يقول يا قلبي يتحمل ولو قد زاد تحمالي، ويا نفس صبرش ولو قد حالتش حاله، قد خيم الحزن في قلبي وفي بالي وشد وقتي وصار الحال يرثاله، جاني خبر يوم الأحد هد الأحوالي وأنا قوي بس وقتي حط وثقاله، قالوا رحل شيخ حاشد رمز الإقبالي رمز الوفا والشجاعة وخير تقباله، معروف بين العرب تضرب بها امثالي، هو رمز للخير والمعروف بأعماله، وإنه في الحرب مثل خير رجالي، وهكذا الشيخ فعله يسبق أقواله، رحل شيخنا والسند والأب والوالي، رحل شمس حاشد وكل الناس تنعاله، الشيخ عبد الله بشاري رمز الأبطالي غادر وحاشد غدت بالدمع شلاله، لحق بأبوه الشيخ مصلح واعتلى عالي، جنب أبوه البطل يروي عن بساله، لو تعرف الحزن ذي في القلب يا غالي، لا ترحم الحي ذي عاده على حاله، غادرت يا خال وزاد الثقل لثقالي، حين إني أقدر على العالم بأثقاله، لكن فرقاك حطم كامل آمالي، يوم إني أنا الفتى ذي يعلي آماله، في حين بعض العرب تفخر بالأموالي، تحسب الفخر كثر الشخص في ماله، أنا أفتخر يا عرب لو بشاري إخوالي، يوم قالوا إن البزي نصه من إخواله، هم حزامي وهم درعي وزلزالي، وإخوالي أهل الوفاء والخير بأمثاله، هم المشايخ علي وأحمد الأبسالي والشيخ قادر وكل واحد وجهاله، ما أقدر على وصفهم في بعض الأقوالي، أي جف حبر القلم والوصف ما ناله، فاختم بيوتي بدعوة توصل الخالي، أدعو من الله أن يرحمه ويجمل بحاله، وعظم الله أجرنا في شيخنا الغالي، وأسكن الله شيخنا جنب النبي وآله.